بصح غير ولي تخبط على les vues هذوك اللي ماكش ديرهم لي، غير بدا تخبط عليهم. يا حتكمل les vues. معليش، عندك الحق اليوم عندك. ولا غير اسحاق، اسحاق كوكو دوكا 3 minutes يرجع لي، واش خو؟ راني داير العيب، عندك الحق تشوكر. عيب كحلة، عيب incroyable. والله ما نهدر، صحيح. يا الشيخ، باش تقدر تفيدنا قبل ما نحبط عند l'alimentation، هاوليك ها كاش عفسه نيفيتيوها، كاش باتشينا. انت اسمع. مروان. السلام عليكم les jeunes. Normal est-ce que اليوم عندك green light، عندك green light اليوم. هذه هي يا خويا، هذه هي. Green light. السلام عليكم. شيخ، وين تكون شيخ، وين تكون؟ سلام ورحمة. حاول حاول. عنده شوايه الحاج. قول والله. الو. راك تعال تدخل في يا راك مروان. تدخل في الخاوه شيخ. يا مروان، وش رايك في التريكو؟ واش يبني؟ وشنو؟ التريكو تاع أمير. وش رايك؟ شيخ، ورينا تشوتي بابا جوفنتوس direct. واش يبدا؟ جوفنتوس، لا لا. يبدا، واش راك دير هنا؟ لا لا، جوفنتوس تاع اخوه تاع حبك تقول له حمار وحشي، حبك لا. تقولها. لا. قولها. لا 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 لا، جوفنتوس خويا، في جوفنتوس. ها الحمار الوحشي فيه الابيض كحل من الكحل، دوك راك وحش حماري. هذا واش يبدا، واش راك دير هنا يبدا؟ يا فيروس، يا رب، فيروس بلاصي في تاع marche arrière في ودنيك. واش مروان؟ راك داير marche arrière مع روحك. انا داير ال casque، عباك تليفون ما يمشيش مروان. بابا حبيبي، شرا يلعب contre ويسوق يا اخو فيروس. Gamer هذا هو يخرج من الاستديو، هذا هو يخرج من الاستديو. Les hommes خو. Ça va مروان؟ اسمع. أغنية جديدة وجاي ويمار. وشنو خو؟ ما اسمع فهمهاش contre اش. يا خو، غير تلحق للبليده تكتب لك terroriste وين. هكا بوشورك جيت تنمر. لا حبيبي فيروس خويا، انت على بالك ياك انا كنت نسجل اغنية وانت والله مروان. كل دقيقة تجي يهضر لي. قلت لك ما ديرش يبدا، جبت يبدا، خسرنا مروان. يا خو لا غالب، انا دوكا يا خو اللي كون قلت محرز كنا نربحوا. انا غنيت اغنية باش نضحك، انا اغنية تاعي ماش نلعب avant-centre خو، انت مهبول ولا؟ اسمع. يعني Alors لا، الاخرى قتلتني بالضحك خو، الاخرى تاع كاسا بال costume فالونتا. وكاع ماركة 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 والله ماركة. يا يا خو الحاج ما كاش انسان يضحكني في l'Algérie. الحاج. خاوتي، هذا اعتراف اول مرة راح نقوله زعما. روح. ما كاينش انسان يضحكني في l'Algérie تما كاع entière كيما مروان، ما نقدرش يا خو شفت les vidéos تاعو. يقول يلعب ديزا جوكر في الماتش ومروان يعلق. اه يا بابا، ترى شمسو tacle l'arbitre يا جدك، تسمعني؟ Tacle l'arbitre، شوف tacle l'arbitre و tacle الوقت بدل ضايع. ما ديرنيش. صح شريكي. يا شي اسمع. حاجة، كاين اعتراف خطير، فوبيا لاعب ماهر لكرة القدم يا جدك. يلعب مليح. يلعب بالبالون وهذا كان يلعب l'équipe تاع يونس لوزاعي. كي ما يكون يحملهاش الشيخ، ما يحملهاش. سمعته يهضر على البالون، يعرف بالون خويا، يعرف بالون. صحيت خويا مروان، ما شاء الله. سيري ما عليك في البالون فوبيا خو. ما انت لاعب مروان، باينة اخويا. لا راه كنت نلعب. ما شفت يلعب. احلف ما راك تكذب اسحاق. انا والله نلعب يلعب نلعب مروان. نلعب. قلت لكم باللي يلعب، لا لا. خلاص شيخ، بديت ودوك كنا مليح. اسمع. مروان يا راح فوبيا، imaginez هذاك النهار شكون يتلاقى في استوديو اسحاق؟ شكون؟ شكون يتلاقى في استوديو؟ مروان قروابي وسام داكس في بلاصة واحدة، imaginez ما يا فهمت صاحبي. والو خو، حسبت لي راني في يوتيوب، على بالك لقيت روحي قدام امر الواقع، واش ندير؟ لا لا لا، تاوانا، اسمع صمدك، تاوانا تاوانا. هاي سام داكس. وهاي. اسمع يا شيخ، ما ماركيتش باللي ملي كتبت اسمه في هذاك الكتاب ما زادش بان. والعياذ بالله. والله يا شيخ. يا شيخ، كيفاش تراويح رانا عندك ها؟ مرحبا بك مروان، الجامع يرفد. نطلعوا له. نروحوا. علاش والله. ما الجامع شيخ في التيك توك دا الصلاة كاع راهم يتجوز عليهم رولو في التيك توك. قول لا لا، ما والله. نجوش عليهم رولو، ما نجوش عليهم قول رولو. والله شيخ. البارح أذن، البارح هادشي أذن تم مؤسفة. ما نجوش عليهم رولو. اسمع. طلعوا له في التراويح نشوفوا est-ce que مقيمينه في جامع تاع حومته، est-ce que عنده السواك ديالو، est-ce que هذا او imaginer بلي امام، عباك خليك سيدي imaginer. لا لا. بلي معليش، ماشي امام صح، هذوك اللي قاصحين في الدين. شغل في الجامع معروفين، okay. واش من الصف يصلي؟ لا لا، تلقاه يمشي rapide في بيت الوضوء، ما يزلقش. انا rapide، okay، خفيف الظل، okay. لا لا، jeune jeune، ماشي من تم الصابون، ماشي هذاك، مش هذاك، شايف؟ اسمع، يروح عند واحد الصف ثاني، قال شنو؟ روح ارمي الماء، راك خليتنا موت. انا هان. اه، شفتك شفتك. اسحاق، وين راك؟ وين راك؟ انا في دبي مع خويا المصري. شنو بغيتو؟ شنو بغيتو؟ دبي direct هذه. هذا امام، هذا اللي في الاعلى امام. هذا امام. هاني هاني. امام في هاني. التيك توك. هاني هاني. live هو امام. live وما اسحاق، دقيقة دقيقه، هاني هاني، واسمه هاني اسحاق. شو اسمك؟ يا اسحاق، ما على بالكش. يا محمد محمد. إسحاق قاعد. محمد، احنا حطينا عليكم. وين؟ احنا حطينا عليكم. بديت، قلنا بديت بديت. شو حطيت عليه؟ حطينا عليكم في الماتش الاخراني. في الماتش الاخراني. ما مصر ما والله ما على بالو سيد ما لعبنا يقول لعبنا كاع. في دبي، في ابو ظبي. يا ودي السيد راه خابط ميت جابوه. سيد ما على بالوش. خابط. والله ما لعبتش مع الجزائر. شوف شوف. خابط ميت هذا. اه ده خابط ميت. هو اكبر منه. لا تكثر من الخمر، لا تكثر من الخمر. انتوا موكوسين واحنا موكوسين اكتر. او خابط معاه. احنا مش موكوسين، احنا مش موكوسين. 40 يوم رمضان، رمضان 40 يوم. مش موكوسين. وين ال costume؟ واش قلت له؟ قال لك انتم موكوسين واحنا موكوسين اكثر. يا ونحن بال costume، نحن بال costume. يا محمد. نحن بال costume. او يسمع اسحاق. حاول يا تسمع. رب خابط يا شيخ، 40 يوم ما حرمناش هذا يا شيخ، يا شيخ ماشي إيه، كاع هكذا على بالك. مسلم مروان مسلم. راه جابت قارو دوك يروح ما بيجيبش السماعه. لا. ليش؟ راه جابت قارو دوك يروح ال live. يا بحر صابوشتي. هذا لاعب. يا اسحاق اسحاق اسحاق، اهبط اهبط واطلع، اهبط. قال لك تيك توك لازم تهبط واطلع. دخان. عشان دخان. هذا الدخان. جماعة good live، جماعة good live، وكبسوا برك باش يروح signal. انا signal ولا حبيبي؟ افيرتيسمون على جال الدخان تاع اسحاق. المصري جبد الدخان. مثلا راهو خابط معور، ما على بالوش كاع وجهه. اسمع. modérateur عاود يطلع لنا. المصري حسبت له اسحاق عيط له واحد من فاميلته ولا ما بالوش بلي live. يا جماعه، ديروا لنا good live باش يعاود يديماري ال live. اسمع، دوك نولي نعيط لصاحبي نجيب ساكوشه تاعي، دوك نولي. صح، انا مرحبا. استنى. مروان. مرحبا في اي وقت. مروان السبيطار بياسو تضحك. ما تمسخرش خو، غير كيما في استوديو، اقسم بالله غير كوبا لي النفس، تكوبات لي النفس من الضحك، ما قدرتش. يا خوتي، good live صحيح، ماشي واحد يكتب لي good live، عم بكر باللي راك كتبت رب ال live. اكتبها بزوج لي او اخويا. الاشو، عليك تضحك انت؟ فهمت وش حب يقول؟ فهمت وش حب يقول الاشو؟ عليك تضحك يا لا اله الا الله. بالك امي. فهمت وش أنا حب direct. يقصد الاش؟ هيا قول لي وش حب يقول. good يا اخوي. إيه معليش، وش فهم؟ كان يلعب good. good معناتها اله. صحيح، انتم دائما تقلوا زعما تسيو هكا الاش يعرف هاولي. لا لا. لا لا، الاش يعرف ولا غيره. يا جماعه، زوج لي او، زوج لي او. زوج لي او برك. وتخصك anti-dédain الاش. وبارطاجيوه، بارطاجيو ال live، بارطاجيو ال live، دوك يولي اسحاق ومروان تتخلط. والله غير غدوه صباح نوض بكري يا خوتي، وخليتوني نقعد هنايا حتى اليوم. يا ودي يا يوبي، دائما تصرى لي هكا انا، على بالك. واش امير، ça va؟ ندخل ندير دارا. ça va الشيخ، راك مليح؟ الله، الحمد لله اخويا، كاش جديد؟ يا خويا ولا غير هو les fans ما عندك على ريسانهم. يا ودي. اللي نتلاقى به الشيخ الشيخ الشيخ. انا نسقسي فيك على عفسه هادي. على صاحبنا. اه. اكتبوا لنا good live يا خوتي. على صاحبنا إيه، ناضت له حبه في المؤخرة شيخ. بس شكون؟ صح ولا غير صح؟ ما تضحكش، ولا غير صح؟ ايه، كان يخبي الوسمو تما بزاف يا يوبي. بيريس على بالك بلي ما قلنا حتى كلمة عيانه. ايه normal. ماشي كلمة عيانه، واش بيك؟ انا نهضر بكل لباقه. تبدا هكذا ايوب، انت ما على بالكش، هي تبدا هكذا ما تروح بعيد. شيخ اصبر باراج، اصبر باراج. افضل. ديروا good live، كتبوا good live. باراج تاع حيدرا light light، باراج تاع حيدرا light. ولا لو في وجههم هذه. normal تفوت normal باراج تاع. نقولها له في وجهه. يا ودي جبنطه يقول في الوجه، انت ما على بالك. صايتو تا وانا ايه راني وهيت له ها. شيخ كنت جيت تتبع الراب تعرف باللي البنادم هذا على جال ال freestyle خربت. ايه عندي فكرة. سيدي يقول في الوجه، يقول في الوجه. عنده ماشي. يسمعني انا ما مسحب الحي يسمعوني. ها شاف يا شاف لا واحد ما شاف. يعني درتها ريميكس هاد اسمع تخرج مع اماش دي. قول والله كلش فيه la cachette. والله. والو ما تكتشف، لعب ليش بقدري. اسمع دوك تشوفني غير غدوه ولا غير غدوه تشوفني في واحد l'affiche، imaginez بين شكون، imaginez. شكون؟ في هذيك l'affiche انا واحد الزوج، شكون؟ شكون؟ ديدين وطراب كينغ. واش من l'affiche هذه؟ في affiche واحدة صاحبي، انا وديدين وطراب كينغ باش نتلفها لهم، ما نعطي لهمش جديد كاع باش نتلفها لهم. المهم راح تصيبني في affiche واحدة انا وديدين وطراب كينغ. marketing العج. قسما بالله والله العظيم دوك تشوف على يومين تشوفها. والشيخ المبارك نعرضه ثاني، عندي حفلة هذه الايام تيجي. وين جي شيخ. تعرفني فيروس وين؟ هاي عندي راح اقيم حفلة في الجزائر العاصمة، ماذا بيا لو كان تجي دير لي كلمة افتتاح. ونروح كلمة افتتاح ونروح. روح ولا بوشي وثنيك دبر راسك.